inka ugu indir ba dictatorku wuxuu guuleysanayaa markuu ina kala qaybiyo oo inoo kala qaybiyo qabiilo Soomaaliyeed hawiyad diidan daaro taageersan raxanweyn dhexdhexaada isaaq daawanaya waxaanu laakiin ka guuleysanaynaa markaynu u kala qaybsanahay dadkii Soomaaliyeed oo reer kasta leh oo leh madaxweyne doorasho xalaal ah qabo dastuurka ku dhaqan oo dastuurkii iyo dowladnimadii halka gacanta ku shito walaalaha oo laba maxaa ku raaday aan la isheegin waayo waayo la islahayn isagana in habaar qabta dalka u naxayn nacam la yaala guul wada yaala koofiyacada inkaar ku dhacday ee la socoto Kenya waa walaalahay ugu doorashada ku soo galay Ethiopia waa cadawgayo maanta muxuu laxanka u shidan muxuu yahay oo ummada Soomaalida u garaacayo Kenya waa cadawgeena Ethiopia waa walaalahayn wax walba madaxweynuhu ballanqaad kasta oo uu sameeyay gadaal buu ka soo akhriyay iyadoo ah maxaa ku leh rugan buu maanta dadka la horjoogaa magacaygu waa professor Shiine Culay waxaan ku magac dheerahay professor Jarmal waxaan deganahay dalka Germany 30 sano ugu dambeeyay waxaan 6 buug ka akhristay jaamacadda Frankfurt University halkaas oo aan halka ka hadda ka ahay bare gaar ahaan kulliyadda daraasaadka Afrika professor baan haysnacay inkastoo dadkaygu cilmiga ugu duugan aysan iga maalin oo dad kale ajaanib aan u dhigo nasiib darrooyinka dhacay ka mid tahay waan jeclaa jaamacadda ummada gaar ahaan kulliyadda farceedii gaheer oo kale inaan wax ka dhigo laakiin haddii ummada Soomaaliyeed iyada maartay iyada halka is dhigtay waxaan rabaa maanta inaan halkan ummada Soomaaliyeed daraasaad badan oo aan sameeyay aan la wadaago daraasaadkaas waxaan ka sameeyay marxaladda wadanka ku jiro qoraallo badan baan qoray waxaan rabaa inaan idiin sheego qof cilmiga aan leeyahay Soomaali ah oo leh ama sidaan wuxuu akhriyay waxaan ka garanayaa ninaan geeridiisa maqal oo la yiraahdo professor Ingiriis oo tiibe Ingiriis aha oo wadanka Ingiriiska ku nool ninkaas nin wax bartay sideedoo kale weeye qeyr alaasiyo waa dadka waxaan isleeyahay hadii Soomaali ay dhiga idii furu lahayd adiga professorkaas maanta Soomaali shilalka ay taalo ma oolaateen korba uga qaadi lahaydeen daraasaadka aan sameeyay ummada Soomaalida war naxdin la waayo daraasaadka waxa ay soo baxday dalku inuu taagan yahay maanta marxalad iskoys ah marxalad iskoys oo hadduu dhinaca u qaado horumar barwaaqo iyo maxaa ku raaday dib u heshiisiin iyo dib u soo kalabasho u maraya laakiin dhinaca kan hadda u sii jeedo hadduu ku sii socdo oo madaxweyne Maxamed Cabdulla Farmaajo la jecel yahay wadanku dagaalka sukeeye ee 91 uu galay mid la mid ah baa maxaa ku raaday in muuqda inuu galayo waxa la yiri dadka waxa ugu ayaan daran qofka ugu aragtida dheer baa ugu ayaan daran waxa ii muuqda markaan daraasaadkayga sameeyay ififaala ii muuqda baan rabaa inaan maartay inaan wadaago waxa daraasaadkayga horta iga soo baxay baraha bulshada iyo warbaahinta iyo markaan arkay dad badan oo hadlaya waxaan arkay dad badan oo arinta qabiileynaya oo ka dhigaya hawiyad iyo daarood isaya hawiyad iyo daarood isaya dad badan oo daarooda oo leh madaxweynaha daaroodnima loo diidan yahay dadka ku kacsan oo diidan oo raba inay maartay dowladdu dhacdo waa dad hawiye ah sidaas la mid ah waxaan arkay dad badan oo hawiye ah oo leh madaxweynuhu maxaa ku raadayay cashuur buu naga qaadaa anagu nagu dul nool yahay siyaabahan habooneyn buu noola macaamilaa maamulka gobolka Banaadir waa dhisi la yahay arintaas dadkaas labada qoloba waxa ay la muuqatay inay yihiin dad aan aragti dheer lahayn waxa ii soo baxday daraasaadka sameeyay siyaasiyiinta madaxweynaha taageera kuwooda ugu badan oo idaacada uga hadla oo ka difaaca saacadda caljeel soo qabo Cabdiraxmaan maxaa dhahaa ninkan xisbiga sameystay oo inta TV-da ka hadlaya oo Xasan Sheekh inta ku dhagan Cali Maxaad Geedi dhe Baadiyo dhe dadka noocaas ah hawiye u badan yihiin oo madaxweynaha hadii la soo qaadaba kugu soo yaacayaba nin daarooda oo aan arkay oo madaxweynaha difaacaya Cali Daacun baa la yiraahdaa ninkaasaan daarood ka arkay ninka xataa TV-yadu inta badan ma wareystaan Facebook leh ka soo galaa marka halkaas waxay ku cadeynaysaa madaxweynaha maxaa ku raahdaa cidda ugu badan oo taageersan inay tahay dad daaro hawiye inay yihiin sidaasi la mid ah madaxweynaha labada maamul goboleed oo uu ka dhaqaaqi la'yahay oo lugaha haya oo maxaa ku raahdaa farmaajada ciidamada soo qabatay nimankaas haday taageeri lahaayeen oo Ilaahay uga dhigi lahaa galmudug iyo Hirshabeelle si uu yihiin oo kale waa Jubbaland iyo Puntland waa labadii maamul oo daarood weeye
مدحوينها ما أنت جدي الدور الشدة خلاف كتاعين هاي لبعض معمول اللغه هي ولا بدي معمول دارتك لبدي هوي وصوم عابي كير حوي ولا صوم عابي لبدي دارت بالوقت كل جن نمك معارض كع وهوي وبدن ومشرحين تعو عدك استلاكين لا ومجال هذا مقدش الجوجا وحاسس الشيخ له الشيخ شريف له أو جان له أو بروفيسور جان له أو إلى ده كنوع حاسس الشيخ بروف محل أوريجري رئيس الوزراء إنه حاسس على خير له نمك هاس وحوضه وحان له هرب عاد كل شيء سببته الشرعية إن كده هذي كري لهين مجرته رئيس الوزراء بونك وطاع مامل جبلات يد وطاع هدا اللي بدأ مامل جبلات الدارات كأ أيسن مدحينها لقها هين تاسوي حكوا عدين الساعة إن مش وح الأسبوع هي أيسن قبيلة هين دن قبيلة هين وح عدة أساستانا أيسن هوي الدارات هين وحالات دي سجاشن الكودي أي أرنتو كدوين تاي أرنتو وح قبيلين هي فرماجة قبيلين هي الساعة وح ربع إنه ضدك رجيمك كليدي تليه مركه وقتيس عمرقيس وصاقع طع وحيابه عادة أقول له يا حكم هذا دتك إنه قبيل سقوه بيو إنه سئان سقى حلو قدمين محمد سياب بره الله من حرشته أنا كنت بقى مايو ما أنتي وتجي هذو أورا لها ورمي مغلس أنا ورسوم عليه ورروم مدعين رسوم عليه بعها ورسوم عليه بعها حلك وهي سو يوم كعن حكم كي نوا كأوت شرط ما أنت دلك أنت وكدونا لها لكن س مركو يري دارو بالله صلاة محاكرة دارو كع هو كقات هوية إسكال عليا أنت وجه قبيل بيارتي ما أنت أنا مرحلة هذي وين هينا محا عبد الله فرماجو علينا دارو كم دورا سوالي بقى دورتي نك حلك ورجي دارو معين هوية ها كده أنت قبيل كده إن واحد كلام رمادك إلى عشرة وكليجي تلية وعيو كليجي تلية قبيل ملة أهل ملة ولا الملة محاكرة هذا يي وحليها دل يدد ملة دستور ملة كليجي تلية وحا وكفر ليا كسيا سحوق إنه كوه استوجعلي هاي دتك وحا وأهلا قفك وقبيل لا قول وضعها وحا دتك أهلوا كنا عملية أو إسجا وحي ويرهضو ساء وسع بينيا دتك وحي قلنا عبي هاي وحا ويا وقفك إن يرهضا سدا مدح ويني أنت سدا كده دتك كاسون عبي هاي ويلكو نلا هدوية هاي حاس كيس هدين خطا دو يرهضو مدح ويني أما مدنى سيدا دلكو كما سعكرو أرنتا وخلدان تهي وقت خلوصية إستيقو كرسي الساس عدى لا إلا أن الإساء بعدد الحيقة فرماجو عاو سلاع الجيل عدو كان جعليها مجرته عدو كان عبيها الدني إيو فرتاك سنة الكيس عدو كان عبيها مجرته وساسوي وأنا ساء وغتاوي عدو كان عبيها ملا عدي كرسي أكو هاي الإساء والدكتاتر دلك السوم هذو حنقول دقيا قبيل وين سوء أرني سجاشن يكودي أرنتوا كحمانسا ما أنتي هراء جب هذا الدولة بعد الرئي مركي كلا كادين قبيل بأرنتوا تقتدي ما أنت هدي إنه من الدجال إنه عدة إنك فائد السنة سواء رجع حسوا واحد ربع مركو حوية إن إنه مدونة إنه مدونة رجيم كا إنه دورني أو دستور كلا حلا يا أو دستور كلا حلا إدارة يودد كإنه دقيقة لكم معمله إدارة يودد كسيلو جعل هينو معمله إدات ككسو كحسنة يا عند كرسي كويل على النساء نكا إنه ملغى سود جيكسنو أنا نو أبترن وهذا هبل أرن عند تنو جلا أرن إنه ملغى سود جيكسنو عند سياسة كود جالا من سوكو يرد مساء إنه قطع رجيم كا يهينو على قوة عند رتاعته إياه ذات كي سومالي هذا ما جرى تجاهها إله ورسيدا وحكومة سعكران وردستور كي ملحوين واخل عطي ورملحوين الدور شد الوجود دور تتوه كدواند ورسيدا وحكومة داسات معها doorashada uu rabo hadda inuu qabto hadduusan gudiga bedelin waxa noqonaysa kama duwanaanayso doorashooyinkii uu qaban jiray alaha xisaab bare waxa ka duwanaanayso male waxa weeye wuxuu doonayaa ragga mucaaradkaasi u qeylinayaan aakhirka inay dhahan anagu doorashadaasi kuma gali karno kuma qanacsanin ka bacdi kaliigi uu hoolka baarlamaanka galo oo baarlamaankuna ay gacanta isaga taagan wuxuu doonayaa gudiga ka doorashada uu magacaabay inay u soo saaraan xildhibaano حوجي ودنيين تأه أو أركب فرماجة أو أركبة إنه يهاي خلاص وما له صدره أو السبعون نكتة كمغلية أو تنك مغلية أو عدك اللي دقي سنين بودوني يقدو مركب حربنا قد عدك استل أو الصومالية أو وين أو ضد كل سكوك قد يحس شيخ ولوغن عكري ولوغن عكري واحد لوغن عكري تصالي 40 سنية بطلان يقدر يحس شيخ وحقدر سعيد جامع قرشال
وزير بوصون نقضي حلبان بوصون نقضي وعجرنا إنسان اللي تدبع تنجير ويا نسياسية أو عجرنا إنسان فرماجيو بطلع أدريش عيال يريلا فرها ذاك العقون هدا عرقته بوجي أبو آمين كريم إسكنا فينا دور شو يصندوق يضل يلو آمينه إيه أنا لو آمين كريم مركا شيخ شريف سيد السلام إذا قد يصير دور شو ضي عاين يا عاين وح عاين دد أون وحوي وح كذا وين الله يعرف شو عليه بعاين فرماج لكن عيال بصور صدي عيالكم حلو بصور صدي عيالك وضد وبرين وش بسميه بس كعلى قصور دقيق وحوي نكاسي غير معها وردارو ديا لقبا ورمرحان يا لقبا ورير ديني يا لقبا ورنكاسي ورجيم ودكتاتر كرسيجا جعلستي دون يا سيدي شرقة أحيد كوي مسكت دون الكجوب وحن ربنا دكتاتر وحقول السنة يا مركو إنك القيبي أو إنك القيبي قبيلة الصومالي هوية جديدة دارو تاجسنا رح وين رح بحالة ساق دعوني وحن لكن كقول السنة نا مركو إنك القيبي سنة هاي دتك الصومالي يدو غير كستلة أول ملح وين الدور الش حلال قبو دستور كل قن أو دستور كي يدور النمدي هل كقعدت كشتو ولا على أول ما محاكور هذا يجلس أيه وعي وعي يجلس الحين السجنة إن هلا رقبتا ذلك أن حين نعمل يالا قول ولا يالا كوفي على إنكار كل على إله صعطه مركزين إنه قعد كان كره يو إنك على غيبين وحوي ضد بنا عن جلسوا هذول هنيك وحوي عدوها أوراعن هويها أوراعن هوي ذلك كليهين شلل يسقى حكم ديبين حق بقوليهين فرماجينا معارضة بحق بقوليهين ومعارض وكوك عسينهين سيدا دارود كوك عسين سلم إذا إلى تغييران حق بقوليهين وحتى تغيير سن وإير أو دون قتالوي هوي سهلها ما هوي سهلها معها ودون قتالوي أنت رشعته سابتوه هديهين ضد ميركوز شغيرة يوحى أنا نوم غلام مقلع وآه ماذا حويني ذلك حقك وضع لما بلوض بكارسن waa bisha January iyo laba bilood ba ka yar waxaan koobto maamud bahray maxaa diyaarsan wax diyaarsan maray madaxweynuhu xagee dalku wada hadii mar 8 February sida lagu gaaro madaxweynuhu de yu madaxweynuhu noqonaya yu madaxweynuhu yu cashuur ka qaadaya ii sheegani ma jirto marka madaxweynuhu waxa meeshta qabiil la yiraahdo ma jirto farmaajo waxa ku haray in yar oo danaystayaal oo cid kasta leh labadii maamul goboleed hawiye بكل كلده كشتاء وحكوشتاء ريش الوسارة ميلو كي مع شديد أنا قرنين وهوي بكل كلده كشتاء يا ديدن تدك الصومالية ضم جارة تجاو عدك استلبع ديدن بعد ديدن هوي لين دارود بلين إساق بلين رحمون بلين إن دار قرت كأدم بعد ديدن ملحوينا وح على يكري لا يهي ورشان تي سنة شان تي سنة ودنا كان وح كستاء أشر عند رعا وكسميس إن كاهر تمي مالحين محل محل إسرها تدك الصومالية دو حلاين هل وحل يري بالقدم عليكم مدري ويدو ور إنه كانية سدد فوروري لبعض كون يكوب يرواتك لسوني أنت أسدد كل جسم بري أنت أس وحل إسرها مر هدي إنه دورنا أو كخل دني ما أنت نداية أنت أس على إسرها ما حد عادي مدحوينو شرع الدرك استا إنه سميه بل أن قاد كستا أو سميه واجبي كينيا ولا لها يبدور شد كسوق لي إثيوبيا وعده ويو ما أنت محدود لحق وش ذا نحويه ومد الصعود قراعيو كينيا وعده وينه إثيوبيا ولا لهن وحول بمن محوينه بلقات كستاو سميي كذا البك شو آخري يلو أه محاكل هذا رجن وما تدت كله رجوع نكاسي وديكتاتر دستور احترامي مايو وحو عدو قبتي قرن منه حسن الشيخ يا شيخ شريف wax qabad xuma kasta labadaba maalintii ay doorashada galayeen labadaba aanu mataageysanay labadaba waa ka soo horjeeday waxaan islahaa cid uu noo dhaanta sheekh shariifna waxa islahaa cid uu noo dhaanta wadanka loo dhiibo xasan markii la doortay waa ooyay xasan sidaasina mid waxa islahaa cid uu noo dhaanta hal timaado farmaajo markii la ooyay la doortay furkan tuuray haye labada hoggaamiye wixii ay wadanka ka kharibeen ama wixii maxaa ku lahaa gaabisa ay wadanka ku horsay maxaan ku ilownay waxaan ku ilownay doorasho xor iyo xalaal ay qabteen waxay dhahayaan waxaan qaban karnaa waa qabanay sanduuqii waa ka Soomaaliya hadaan noo aragtaa wadanka inaan hoggaamin karno na doorta hadii kale cid kale doorta sidii ba mid walba lagu bedelay farmaajo waxa ka kari laanahay war afarta sano waxa soo kharibaysay kugu dulqaadanay
خير الله كسيو صندوق النصود كيش رأي نقول دورتي ما عند النصود هدي أمكوا أرنو إنه ودنك أوجامي كرتو أهلا وسهلا وكدورنا هنا هدي لكن أنا وأرنو إن هذا ودنك أوجامي كرين سيدي شلون نقول دورتي بأنه ما تاني كرو دورنا هنا معيبة معيبة أفر صنوف الدين شمال لا وحوك سمي والوجي بطلان وحوك جارسي هير ويرا هذا الشهادة ده المها يركا ودكسيك السراء سين ما يوم ركض ما يوم علشان دني ما نسينا أحمد مذوب ديار دي داود وش تبير متى يكرتو مقدشة تو كل جوال سرطان عدا ها عشوك بريسو قلي مدحويني استغى الصومالي براي أو إيربوت كتاجن أو ربعين الدولة بيرها ولا هلا قلي إلهي ما أنت شخص رفيع حاسس شيخ أو عقم كودي بي أو سيفتا أو إذا نده كعك عاد كساري مه احترام أو هيا هل معلن في الصومالي حاسس شيخ بو كو عشمي أو حتى عبارة كل شيء كسلمي يا مقصين إلهي ما ينكو ده شيء مايا مايا وح نكن وكن حي ماله حاسس شيخ وانك حكم كوري جوا مدعيني سورة احترام معلن ويا وبركالي وبريور وثلاثة درك ساعي ومدري في ساعتنا وحولا حاسس شيخ وعرفتها لا تشو مدعيني هاي وروي ما دعسو وحو حيرني يا ملك قلب دي احباد دي بي ما انتو حمدي انك داي انتو انو ما انتو في الصومالي وقود عيل حين وودنك ببوري لها ودقال سكي يقلي لها انو دول قادم قلب دي احي الصومالي ذكر الصومالي ذكر بدن انو بل دول قادم ما انتاس دور الشدا ان سجنو خلق استوى لو سو دول قادم لكن والله بروفسور صومالي باهي لو دول قادم ما ايو ما انتا لو دول قادم ما ايو انو يرادو دور شده عيال يرى رؤيوش وبيان قد كدقنية لو قد رقاد الميو دادك الصومالي دو حالين هاي هاي سكال قيبينينا شالا قبيل لينو كلا ساري رجيم ديكتاتر اسكو كان دري قبيل قبيل اسكو كان هبي ماشي قصور نعني واقويدي ما انت يان لينو كلا ساري قف والبو الصوماليين او فرماجة تاقيرسن ورجيم كيسا قبيل كو يان لو ايجن انا عيسا يان لو ايجن قف كستو كسور جيدا او سيدا او حوو دو انا خلدان تاينا قبيل يا لو إيجين هني كده عين قبيلك هني كده عين قبيلك وعن هوجنا أو جبنا رجيمك مركو قبيل نوكل قبيو وعن قولوا سنينا مركو منها وبروفسور شنو علي وكم عدير بروفسور جرمان السلام عليكم ورحمة الله وبركاته.